لیکن اللہ دا کرݨا انج ہا، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی عمر 100 سال دے قریب تھیوݨ آلی ہے۔ اسی طرح تے بی بی سارہ دی عمر جیڑھی او وی 80، 90 سال دی ہو ڳئی ہے، لیکن اڄ تک اللہ نے اولاد نہیں ݙتی۔ سمجھو، سمجھو مارکا، خلیل اللہ کوں اولاد نہیں ملی، اڄ تک اللہ نے اولاد نہیں ݙتی، نہ دھی ݙتے، نہ پتر ݙتے، نہ ٻچہ جیڑھا ہے پکا ݙتے، نہ کچا ݙتے۔ سݨدے پیو، اڄ تک اولاد نہیں ملی۔ ہݨ کیڑھی کیڑھی تہاکوں ڳالھ سݨاؤں۔ قرآن مجید دے اندر اللہ نے ہک عجیب جملہ آکھے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ پنجویں سپارے کھڑے۔ واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ پاک نے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اپݨا دوست بݨا گھدا۔ ہک ہے جو میں آکھاں، اللہ میݙا دوست تے بݨ، اللہ میݙا یار تے بݨ۔ ہک ہے اللہ آکھے جو ابراہیم کوں میں یار بݨایا۔ کیا مقام ہے ݙسو؟ اللہ اعلان کر کے آکھے ابراہیم دے بارے وچ جو ابراہیم کوں میں نے اپݨا دوست بݨایا، یار بݨایا۔ لیکن یار دی حالت اے کجھ ہے، 80، 90 سال گزر ڳئے، اڄ تک بیٹا نہیں سی ݙتا، اولاد نہیں ݙتی۔ اے سوچݨ دیاں ڳالھیں ہن۔ اللہ آکھے جیڑھے ویلے ݙوجھی بیوی وی آ ڳئی، ہک ݙینہوار ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے دعا منگݨی شروع کیتی۔ کیا منگݨی؟ دعا منگݨی شروع کیتی۔ 23 سپارہ ہے سورۃ صافات ہے، ذرا ساتھی ݙیکھݨ چاہو۔ رب ہب لی من الصالحین۔ اللہ رب العزت فرمیندن، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے دعا منگی اپݨے رب کنے۔ الفاظ کیا ہن؟ رب ہب لی من الصالحین۔ اللہ پاکا، نیک بیٹا ہبہ کر۔ نیک بیٹا ہب لی، ہبہ اونکوں سݙیندن جیندے اندر معاوضہ نہ ہووے، جیندے اندر حق نہ ہووے، جیندے اندر کوئی لزوم نہ ہووے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اشارہ پئے کریندن، اللہ پاکا، ہݨ وقت تاں نہ ریہا، اتنا عمرا تھی ڳئی میݙی وی نال تے میݙی بیوی دی نال۔ چلو جوانیاں ہوندن، طاقتاں ہوندن، وقت ہوندن، سارے دے سارے گزر ڳئے۔ ہݨ مہربانی کر، اپݨی طرفوں ہبہ چا کر، اپݨی طرفوں تبرع چا کر۔ اللہ اولاد ݙے، لیکن من الصالحین۔ اللہ بیٹا ݙے پر نیک۔ ہݨ ذرا توجہ کربو۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں ضرورت ہئی بیٹے منگݨ تے گھنݨ تے اولاد دی۔ بیٹا منگیا، کئیں کنے منگیا؟ رب، اپݨے رب کنے۔ نندرو سجاڳ ہو۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں ضرورت ہئی بیٹے منگݨ دی۔ بیٹا منگیا تے منگیا کیندے کول؟ اپݨے رب کنے۔ اتے نال کیڑھا بیٹا منگیا؟ ایں تاں نہیں آکھیا اللہ سئیاں بیٹا ݙے، ایں نہیں آکھیا اللہ اولاد ݙے، نہ نہ، شرط لا ݙتی نے، من الصالحین۔ اللہ بیٹا ݙے پر نیک۔ کیڑھا بیٹا ݙے؟ ات واسطے علماء کرام نے لکھے کہ جیڑھے ویلے ضرورت تھیوے کہیں مسلمان کوں اولاد منگݨ دی، ہمیشہ نیک اولاد منگی کرو۔ مطلق اولاد دی دعا نہیں منگݨی۔ اے نہیں منگݨی اللہ پتر ݙے، ایں نہیں آکھݨا اللہ دھی ݙے، ایں نہیں آکھݨا اللہ اولاد ݙے، ایں نہیں آکھݨا اللہ گود آباد کر، مطلق نہیں آکھݨا، بلکہ انبیاء دی سنت طریقہ اے کجھ ہے کہ جیڑھے ویلے وی دعا منگو، ایہا دعا منگو، من الصالحین، اللہ اولاد ݙے پر نیک۔ سݨدے ٻیٹھے ہو کوئی نہ؟ دنیا دے اتے جتنے لوگ موجود ہن تے بھاویں ہن، دنیا دے اتے جتنے لوگ موجود ہن، ریہن، ہن، سب توں اچے لوگ تاں پیغمبر ہی ہوندن نا۔ ہیں مارکا، سب کنے اچے لوگ کون ہوندن؟ اچی شان والے کون ہوندن؟ اچے رتبے والے لوگ کون ہوندن؟ اچی عظمت تے رفعت والے لوگ کون ہوندن؟ اللہ دے نبی ہوندن، اللہ دے رسول ہوندن۔ جیڑھے ویلے اچے لوگ پیغمبر ہن، ہݨ جیڑھا عمل او کریسن، جیڑھا طریقہ او اختیار کریسن، اوہو بݨسی دین، اوہو بݨسی مسلک، اوہو بݨسی عقیدہ۔ کائنی وے سمجھ آئی ڳالھ؟ تیݙا میݙا پیر اگر صحیح معنی ہے اپݨی جاہ تے، تیݙا میݙا استاد اگر صحیح وی ہے اپݨی جاہ تے، کیا میکوں ݙسا کہیں نبی دا مقابلہ کر سڳدے؟ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ہن، مطلق دعا تاں کر سڳدے ہن نا، لیکن نہیں، بیٹا ݙے، شرط نیک ہووے۔ سبق ݙے کے ڳئن کہ لوگو، جݙݨ وی دعا منگو، نیک اولاد دی دعا منگو۔ اور تھوڑا جیہا ہک ہور حوالہ، حضرت زکریا علیہ السلام دا ناں سݨی ودے ہوسو۔ حضرت زکریا علیہ السلام دا ناں سݨیا ہویا ہے۔ حضرت وی ٻڈھڑے ہو ڳئن، 90 سال دے قریب عمرہ پہنچ ڳئی ہے۔ بیوی جیڑھی ہے، او وی ٻڈھڑی ہے۔ تے عجیب اتفاق اے کجھ ہے جو بیوی صرف ٻڈھڑی نہیں، اوں آکھیا بانجھ ہی نال ہے، اڄ تک کوئی ٻچہ پیدا ہی نہیں تھیا۔ حیران تھی ویندے بندہ، مرتبہ اے جیڑھا جو اللہ دے نبی ہن، نہیں ݙیوݨ تے آندا تے ایں سمجھو 80 سال، 100 سال گزردا پئے، اللہ اولاد ݙیندا ہی نہیں۔ عقیدہ بݨیسو تے جنت لت رکھیسو۔ کیا جملہ آکھے میں؟ عقیدہ بݨیسو توحید آلا تے جنت کوئی آوݨ ݙیسی۔ جے عقیدے وچ شرک آ ڳیا، عقیدے دے اندر کفر آ ڳیا، جنت لت رکھݨ تے اپݨی جا تے، تساں منہ کڈھݨے تے فرشتے کھلے چاتی ہوسن۔ سمجھو ڳالھ کوں، جنت عقیدے تے ملݨی ہے۔ اللہ پاک دی ݙیکھو مرضی، اے جیڑھی شان والے لوگ 100، 100 سال گزردا پئے، نہیں ݙیوݨ تے آندا، کون پچھ سڳدے اوندے کولوں؟ لیکن کوئی نبی، کوئی ولی، جیندا ذکر قرآن وچ ہے، ہک ݙیہاڑ وی انہیں جیڑھا ہے، کہیں غیر اللہ کوں نہیں آکھیا کہ ساکوں اولاد ݙے یا ݙیوا۔ جیڑھے ویلے ضرورت پئی ہے، اپݨے اللہ کوں سݙے نے۔ کیکوں سݙے نے؟ اپݨے خالق کوں سݙے نے، اپݨے مالک کوں سݙے نے، اپݨے رازق کوں سݙے نے۔ کیوں؟ انہیں دا یقین ہا جو اولاد دے خزانے اللہ کنے ہن، اولاد دے خزانے اللہ کنے ہن۔ هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة۔ حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام آئن، بی بی مریم دے کول بے موسم پھل لاتھن۔ حضرت نے ݙٹھے تے فوراً دل دے اندر جذبہ پیدا ہویا جو ٹھیک ہے، جوانی تاں نہیں رہی، بیوی وی بانجھ ہے، وقت تاں کائنی ریہا، طاقتاں تاں کائنی ریہاں، لیکن اللہ پاک جیڑھا بی بی مریم کوں بن موسم میوے ݙے سڳدے، میں زکریا علیہ السلام ٻڈھڑے کوں وی بن موسمی اولاد ݙے سڳدے۔ ات واسطے اتھائیں کھڑ کے دعا منگدن۔ قرآن مجید آہدے، ہنالک دعا زکریا ربہ۔ ہوں جا تے زکریا علیہ السلام نے کھڑ کے اپݨے رب کوں سݙیا۔ توجہ کرو، توجہ کرو، قرآن دے لفظ ہن۔ دعا زکریا، حضرت زکریا علیہ السلام نے پکاریا، سݙیا، سݙ ماریا، ندا کیتی تے کیکوں کیتی؟ ربہ، اپݨے رب کوں۔ کیکوں پکارے نے؟ کیکوں پکارے نے؟ اپݨے رب کوں۔ اتے اللہ سئیاں اے ݙسا کیہڑے لفظیں نال پکارے نے، کیڑھی عبارت نال پکارے نے؟ عرض کریندن، رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ۔ اللہ پاک آ، اولاد ݙے نیک، ہب لی، ہبہ چا کر۔ لاݨی تاں کوئی نمھی، وقت ویلھا تاں کوئی نہیں، لیکن مہربانی کر، اولاد عطا کر اپݨی طرفوں، لیکن طیبۃ، پاک اولاد، نیک اولاد عطا فرما۔ ہݨ ݙو ڳالھیں سمجھو۔ حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے اولاد دی ضرورت تھئی، کیکوں سݙیا؟ کیکوں سݙیا؟ اپݨے رب کوں۔ اتے نال جیلے دعا منگی، کیا منگی؟ اللہ اولاد ݙے یا نیک اولاد ݙے۔ کیڑھی دعا منگی نے؟ کیڑھی دعا منگی نے؟ نیک اولاد ݙے۔ ایہ پیغمبریں دی سنت، ایہ پیغمبریں دا طریقہ۔ ہݨ ٻیا جملے دی طرف توجہ ݙیواؤں۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ہی اپݨی دعا وچ فرمیندن، رب ہب لی من الصالحین۔ زکریا علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی دعا وچ آہدن، رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ، ہنالک دعا زکریا ربہ۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے رب کوں سݙیا، زکریا علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے رب کوں سݙیا، اولاد اپݨے رب کنے منگی، لیکن کہیں نبی، ولی، فقیر، پیر دا وسیلہ نہیں ݙتا۔ اوئے موحد ساتھیو، سمجھو ہی سہی۔ جتھاں پنج وقتی نماز پڑھدے ہوسو، اکثر مارکا ٻیٹھن، شروع تھئے ٻیٹھن۔ اللہ سئیاں ساݙی دعا قبول کر، واسطہ ہیوی پنج تن پاک دا، ٻیا اٹھے واسطہ ہیوی رسول اللہ دا، واسطہ ہیوی فلانے پیر دا، بحق فلاں، بطفیل فلاں، بحرمت فلاں، پتہ نہیں کیا کیا لفظات۔ ہݨ میکوں ݙسا، اے دعا پیغمبر آلی ٹھیک ہے جیڑھی قرآن وچ کھڑی ہے، مینجی آلی ٹھیک ہے؟ ہیں مارکا؟ جے مینجی تیں کنے جھلیجے تیں کوں آکھیں چا، جے نہ جھلیجے تے تیݙی مجبوری ہے پچھیں۔ جی، مینجی کوں ہکا ڳالھ آکھ، مینجیا قرآن بھریا پئے نبییں دے دعائیں نال۔ جے اگر کہیں نبی اے لفظ آکھن دعا منگݨ ویلے، تیکوں حق پہنچدے آکھ۔ جے اگر کہیں نبی نہیں آکھے تاں توں کیا دی؟ تیݙا شان نبی کنے اچا ہے، تیݙا علم نبی کنے اچا ہے، تیݙا تعلق خدا نال نبی کنے اچا ہے، تیݙی تحقیق نبی کنے اچی ہے۔ آخر کیا ہے توں جو لفظ ودا دی؟ نبی کجھ آہدے، توں کجھ آہدی۔ سارا قرآن بھریا پئے، انبیاء دیاں دعائیں کھڑین تھیاں۔ ہک نبی دی دعا کوئی ماء دا لال ڳول ݙکھالے قرآن وچوں، جو کہیں پیغمبر نے آکھیا ہووے، اللہ میکوں اولاد ݙے، اللہ میکوں رزق ݙے، اللہ میکوں فلاں شے ݙے، تے اوں آکھیا ہووے، واسطہ ہیوی فلانے نبی دا، واسطہ ہیوی فلانے پیر دا، واسطہ ہی فلانے فقیر دا، واسطہ ہی فلانے ولی دا۔ اچھا، میکوں اے ݙسو ہاں، حضرت عیسیٰ علیہ السلام دا شان وݙا ہے یا ابراہیم علیہ السلام دا؟ حضرت موسیٰ علیہ السلام دا شان وݙا ہے یا ابراہیم علیہ السلام دا؟ حضرت یعقوب علیہ السلام دا شان وݙا یا ابراہیم علیہ السلام دا؟ حضرت اسحاق علیہ السلام دا شان وݙا یا ابراہیم علیہ السلام دا؟ یوسف علیہ السلام دا شان وݙا یا ابراہیم علیہ السلام دا؟ اے جتنے پیغمبریں دے میں ناں گھن ڳیاں، ساریں دا دعائیں قرآن وچ کھڑن تھیا۔ چلو میاں، اے پیغمبر چھوٹی شان والے ہن، ابراہیم علیہ السلام وݙی شان والے ہن۔ چلو اے آکھے نا، اللہ سئیں، یوسف علیہ السلام آکھیا، اللہ سئیاں میݙی دعا ہے فلانی، جیڑھا میݙا پر ݙاݙا پیغمبر ابراہیم علیہ السلام ہوندا واسطہ ہی وی۔ نہ ٹھاندی ہئی ڳالھ۔ اے مینجی بݨایا ہوئے نا آپو، مینجی بحق فلاں، بواسطہ فلاں، بحرمت فلاں وغیرہ وغیرہ، بطفیل فلاں۔ سݨدے ٻیٹھے ہو کوئی نہ؟ اے مینجی دا بݨیا ہویاں دعائیں ہن۔ ہݨ جیکوں اعتماد ہووے قرآن تے، جیکوں اعتماد ہووے انبیاء تے، جیڑھا بندہ عقیدہ رکھݨ چاہندے قرآن والا، جیڑھا عقیدہ رکھݨ چاہندے انبیاء والا، اونکوں جیڑھے ویلے ضرورت تھیوے، براہ راست اپݨے اللہ کوں سݙو۔ کہیں دا وسیلہ، کہیں دا بحق فلاں، بحرمت فلاں نہیں آکھݨا۔ تے جیڑھے بندے کوں قرآن تے اعتماد نہ ہووے، انبیاء دے طریقے تے اعتماد نہ ہووے، او چھوڑ کھیݙے، اونکوں آزاد ہے او تاں پچھے۔ اللہ میکوں تہاکوں سارے مسلمانیں کوں توحید نصیب کرے، اللہ شرک کنے بچاوے، اللہ بدعات کنے بچاوے، اللہ رسومات کنے بچاوے، اللہ سب موحدین کوں جنت الفردوس تے بہشت نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔